ئامېرىكا تاموژنا خادىملىرى ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنىڭ 21-ئىيۇندىكى باشلاپ يولغا قويۇلىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئۆتكەن يىلى 12-ئايدا ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن خىتاينىڭ مەجبۇرىي ئەمگەك سىياسىتى سەۋەبلىك شەرقىي تۈركىستاندا ئىشلەپچىقىرىلغان مەھسۇلاتلارنىڭ ئامېرىكىغا ئىمپورت قىلىنىشىنى چەكلەيدىغان بۇ قانۇننى تەستىقلىدى. ئاۋام ۋە كېڭەش پالاتالىرىنىڭ كەڭ قوللىشىغا ئېرىشكەن بۇ قانۇن شەرقىي تۈركىستاندا ئىشلەپچىقىرىلغان ياكى مەجبۇرىي ئەمگەككە چېتىشلىق مەھسۇلاتلارنىڭ ئامېرىكا بازىرىغا كىرىشىنى چەكلەيدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىسسارى مىشېل باچېلېتنىڭ خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارىتىلغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى تەكشۈرۈش ئۈچۈن شەرقىي تۈركىستانغا قىلغان زىيارىتى خەلقئارا جەمئىيەتنىڭ ئۈمىدىنى يەردە قويدى. ۋاشىنگتون پوچتىسى گېزىتىنىڭ كۆرسىتىشىچە، باچېلېت زىيارەت جەريانىدا بۇ ساقچى دۆلىتىگە قارشى تۇرۇش پۇرسىتىگە ئېرىشكەن بولسىمۇ، يۇمشاق تىل بىلەن خىتاينىڭ سۆزلىرىنى تەكرارلىغان. ئۇ بېيجىڭنىڭ زىيانكەشلىكىنى تېررورلۇق ۋە رادىكاللىققا قارشى تۇرۇش دەپ تەسۋىرلىگەن يالغان سۆزلىرىنى نەقىل كەلتۈرۈپ، مىليونلىغان ئۇيغۇر تۇتۇلغان بىرەر لاگېرنى بولسىمۇ زىيارەت قىلمىغان. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن بىلەن يېڭى زېلاندىيە باش مىنىستىرى جاسىندا ئاردېن 31-ماي كۈنى ئاقسارايدا كۆرۈشۈپ، ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى خىرىسلار، يېڭىدىن قۇرۇلغان ھىندى تىنچ ئوكيان ئىقتىسادىي رامكىسى، كىلىمات ئۆزگىرىشى ۋە خىتاي ۋىرۇسىغا قارشى كۈرەش ھەققىدە پىكىر ئالماشتۇردى. ئىككىيلەن ئېلان قىلغان باياناتتا خىتاينىڭ خوڭكوڭ ۋە شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرىگە قارىتا ئەندىشىلىرى ئوتتۇرىغا قويۇلدى. رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروۋ بىلەن خىتاينىڭ خېخې شەھىرى بىلەن رۇسىيەنىڭ شەھەرلىرىنى تۇتاشتۇرىدىغان كۆۋرۈكنىڭ ئېچىلغانلىقى مۇناسىۋىتى بىلەن ئۆتكۈزۈلگەن تور يىغىنىدا سۆز قىلغان. لاۋروۋ خىتاي بىلەن بولغان ھەمكارلىق ھەققىدە توختىلىپ، ئۇكرائىنا ئۇرۇشى سەۋەبىدىن غەرب دۆلەتلىرىنىڭ رۇسىيەگە يۈرگۈزگەن جازاسى بېيجىڭ بىلەن مەبلەغ سېلىش ۋە پۇل مۇئامىلە ساھەسىدە ئەمەلىي ھەمكارلىقنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن يېڭى پۇرسەت يارىتىپ بەردى، دېگەن. ئالما شىركىتى خىتايدىكى قاتتىق ۋىرۇس تەدبىرلىرىنىڭ تەمىنلەش زەنجىرىگە تەھدىت سالغانلىقىنى كۆزدە تۇتۇپ، بىر قىسىم ئايپاد ئىشلەپچىقىرىشنى خىتاي سىرتىغا يۆتكەشنى قارار قىلغان. ئىگىلىنىشىچە، بۇ مەھسۇلات تۇنجى قېتىم ۋيېتنامدا ئىشلەپچىقىرىلىدۇ. ئىگىلىنىشىچە، ياپونىيە لىبېرال دېموكراتلار پارتىيىسى ئارفىيە ئەرى ئىسىملىك بىر ئۇيغۇر ئايالنى پارلامېنت نامزاتى قىلىپ كۆرسەتكەن. ئاۋسترالىيە تاشقى ئىشلار مىنىستىرى پېننى ۋوڭ تىنچ ئوكياندىكى ئارال دۆلىتى ساموئا بىلەن 8 يىللىق ھەمكارلىققا قوشۇلغانلىقىنى ئېلان قىلدى. ئالدىنقى ھەپتە فىجىنى زىيارەت قىلغان تاشقى ئىشلار مىنىستىرى ۋوڭنىڭ ساموئادىن كېيىن تونگانى زىيارەت قىلىدىغانلىقى مەلۇم. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى تىنچ ئوكياندىكى سەككىز دۆلەتنى قاپلىغان ساياھىتىنىڭ ئاخىرقى بېكىتىدە پاپۇئا يېڭى گۋىنېيەسىنى زىيارەت قىلدى.